caribéen. Aujourd'hui, on va apprendre la leçon 12, la introduction à la leçon 12. Elle est d'attendre à la phonétique. Elle mène la leçon de l'esmou le cadeau. Cadeau, il y a une idée. Et phonétique, il y a un thème en le son A-U, A-U, E, A-U. Elle a un son A-U, A-U, E, A-U. La même chose, c'est le bantam ou d'aïman, O. Bantam O. On est bien à faire le thème en الكلمات دي بتحفز اورال بيقراها كتير لو حدها بيكتبها مره او مرتين عشان يستخدم الحفظ معايا بتبقى كويسه جدا. هنبدا ناخد مع بعض اول كلمه جون جون لقيت هنا عبي فنطقته او جون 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 هو اللون الجون اوتو اوتو عبي حطها او اوتو. بعد كده عندي شو شو احنا اتفقنا حرف ال P وال D وال S وال T لما يجوا في اخر الكلام يبقوا سهل مش بيتنطقوا. شو يعني حرمني. عندي بعد كده كلمة كادو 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 يعني الهدية E A U نطقتهم O. الكلمة اللي بعديها مونتو اللي انا بدأت اخد بالي بقى حاجات اللي حفظناها قبل كده A N نطقتها A هتبقى مونتو مونتو اللي هو الكوبايه او الكوت. عندي بعد كده باتو باتو اشتبهوا معايا على حرف الاو ده باتو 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 اللي هي ايمان. عندي بعد كده كلمه بو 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 يعني جميل بو. عندي بعد كده كلمه لو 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 اللي هي ماي. شابو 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 اللي هي الجميطه بتاعت البنات. هنبدا ناخد مع بعض جمل ونقرا فيها ونطلع منها الكلمات اللي فيها او. انطور لي مو افيك لو سون او. انطور لي مو يعني بسيرك على الكلمات اللي فيها او. جو بوا de l'eau. La boîte est le son des fêtes. Elle est chaude. Je bois de l'eau. Elle a pas chaud. Moi, non. Elle a indiqué l'eau. Numéro 2. Stéphanie a un chapeau. Yani Stéphanie a un chapeau. Chapeau, les liens. Elle est au bout de ce qu'il faut. Les liens, vous le dites. Chapeau. Numéro 3. Le cadeau est jaune. Le cadeau est jaune. A directement la qualité. Qualité, très bien. Le cadeau ou qualité jaune. Le badina, numéro 4. Elle a chaud. Elle a chaud, elle est haram. Qu'est-ce qu'elle dit à eau? Chaud. Bouli a un bateau. Bouli a un bateau. عنده باتو عنده مركبه. ثاني كلمه اللي فيها او هتش لغط يعني دي نقول او مع بعض بنطقهم او او. يبقى هنا كلمه صح كلمه باتو. لو باتو اي بو لو باتو اي بو. كم هو الكلمتين؟ اثنين. باتو اي بو. إلى يونوتو ثاني كلمه اوتو. Elle porte un manteau. Elle porte un manteau. Quel est manteau? L'exercice de Bali. Complète avec la lettre qui manque. Complète avec la lettre qui manque. On peut tenir la lettre qui manque. On peut tenir la lettre qui manque. بنحط فيهم الصوت او بس بحط يا اما او ا او او ما فذكرتش نعرف نحط ايه. باتو او ا او شو ا او شابو او ا او اوتو ا او بس نفذ الكلمات. بو او ا او كادو او ا او مونتو
E, A, U. Jaune. A, U. Loup. A. عشان نعرف ننطق فرنسي حلو. ميرسي، أو فوار.